لقيت علاج النفسية، لقيت علاج للقيلون. لو أقول لبعض الناس والله ما يصدقني، لو أقول لبعض الناس قال أنت ترى مجنون، وأنا ما همني هرجله وإن ما يوافقني. لكن إن كان مضغوط من الوقت وعليك ديون، لا تتكلها على غيره وقل يا رب يرزقني. لكن إن كان